جیڑھا اسلامی روایات کوں چھوڑ ݙیسی، ظاہر ہے او ہک ݙینہہ اسلام کنوں ٻہوں دور تھی ویسی۔ انہاں کوں خواب خیال دور دا تعلق ہی کائنا ہوسی۔ اوندی مثال میں تہاکوں ݙیواں، جیڑھے اساݙے کوئی لینڈ لارڈ آدمی، وݙے آدمی دے پتر چھوٹے جے ہن تے او ٻاہر بھیڄ ݙتے نے پڑھݨ واسطے، غیر ملکاں، غیر مسلم ملکاں دے اندر اوکوں بھیڄ ݙتے نے، او اتھائیں پڑھے، او اتھائیں رہ ڳئے، حتیٰ کہ اتنے تک تھی ڳئی ہے جو بھئی اوکوں اساݙی قومی زبان، پاکستان دی زبان وی نہیں آندی۔ او پلیا جو اتھائیں، ساری زندگی اتھائیں پڑھیا، اور اوکوں زبان جیڑھی ہے نا انگریزی پڑھائی ڳئی، پکائی ڳئی۔ اوکوں تہاݙے سامݨے بلاول کوں ݙیکھ گھنو، ایں کوں ٻئے ݙو چار ایسے آئن جیڑھے اردو نہ ٻول سڳدے، ہݨ ہی نہیں ٻول سڳدے۔ ظاہر ہے جتنا دور رہسن، انہاں کیا اردو ٻولݨی؟ جیڑھے ویلے او زبان وی نہیں ٻول سڳدے، تاں انہاں کوں مسلماناں دے اٹھݨ ٻہݨ تے رسم و رواج دا کیا پتہ ہوسی؟ زبان ہی بھل ڳئن تہاݙی ملک دی، ساری زندگی ٻاہر رہ ڳئے، پڑھے ٻئے سکول ہن، ماحول انہاں کوں ٻیا، لباس ٻیا، خوراک اتھاؤں دی، سارا کجھ، رنگ اتھاؤں دا، اٹھݨ ٻہݨ کھیݙݨ۔ انہاں کوں مسجد دے حال دا کیا پتہ ہوسی؟ مدارس دے حال دا کیا پتہ ہوسی؟ انہاں کوں کیا پتہ غریب مزدوری کیویں چیندے، ڄٹ کیویں کہی چا تے پاݨی لیندے؟ اس واسطے جیڑھا کہیں ماحول اچ رہندے، اوندے اثرات مرتب تھیندن۔ جیڑھا اسلامی ماحول اچ رہسی، اوندے اتے اسلام دے اثرات مرتب ضرور تھیندن۔ اور او کوئی نہ کوئی اوندے وچ اللہ تعالیٰ دی طرفوں اوندے وچ۔ تے چونکہ حضرت ابراہیم علیہ السلام دی شکل و شباہت مٹھے نبی سائیں دی شکل و شباہت نال ملدی جلدی ہے، ایں واسطے فرمایا، انظروا صاحبکم، تساں اپݨے نبی کوں ݙیکھ گھنو، تہاکوں ابراہیم علیہ السلام دی شکل یاد آوے۔ سبحان اللہ۔ چنانچہ تے شکل و شباہت جیڑھے ویلے ملدی ہئی حضرت ابراہیم علیہ السلام دی نبی سائیں دے نال، تاں کجھ ایسے خصلات، کجھ ایسے کم ہیں جی، او وی نبی سائیں دے عکس والے ابراہیم علیہ السلام وچ عیاں ہن، ظاہر تھیندن، اگر غور کیتا ونڄے تاں۔ کہ حضور دی صفت کیا ہئی؟ سبحان اللہ۔ وبالمؤمنین رؤوف الرحیم۔ ہیں جی، مومناں کیتے رؤوف رحیم، بڑے مہربان۔ اور بڑے رحم کھاوݨ والے۔ سبحان اللہ۔ وما ارسلناک الا رحمۃ لل، سارے جہان کیتے رحمت۔ اب عزیز علیہ ما عنتم، تہاکوں جیڑھی تکلیف تھیوے، او نبی کوں تکلیف تھیندی ہے۔ تہاݙی تکلیف اپݨی تکلیف سمجھدن۔ اور مومناں کیتے رؤوف تے رحیم ہن۔ تے سیدنا ابراہیم علیہ السلام وی ایں صفت دا اظہار تاں کیتے، رب اجعلنی مقیم الصلاۃ۔ ہاں جی، اے اللہ میکوں نماز قائم کرݨ والا بݨا۔ نماز پڑھݨ ٻئی ڳالھ ہے، کہیں ویلے پڑھی تے کہیں ویلے نہ پڑھی۔ تے قائم او ہوندی ہے، وقت تے پڑھی، جماعت نال پڑھی، روزانہ پڑھی، آداب نال پڑھی، شرائط نال پڑھی، محبت نال پڑھی، خشوع خضوع نال پڑھی۔ ومن ذریتی، سبحان اللہ۔ یا اللہ میری اولاد وچوں وی نماز دے اتے قائم مقام بݨا ݙے، قائم کرݨ والا بݨا ݙے۔ ربنا وتقبل دعاء، اللہ میری دعا قبول فرما۔ ربنا اغفر لی، فرمایا میکوں وی بخش، ولوالدی، اور میرے والدین کوں وی بخش، وللمؤمنین، اور مومناں کوں وی بخش، ایمان والیاں کوں بخش۔ تو سیدنا ابراہیم علیہ السلام نے اپݨی دعا وچ ایمان والیاں کوں یاد کیتے کہ نہیں کیتا؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ قیامت تک ایمان والے۔ سبحان اللہ۔ انہاں کوں دعا اچ رلائے۔ سبحان اللہ۔ ایہو تاں رحمت للعالمین دا خاصہ ہے نا، جھلک ہے نا، سبحان اللہ۔ کرن ہے نا۔ سبحان اللہ۔ ایہا تاں رؤف رحیم ہووݨ دی نشانی ہے نا۔ سبحان اللہ۔ حضور نے جو فرمایا، تساں میکوں ݙیکھ گھنو، ابراہیم علیہ السلام دی شکل یاد آویسی۔ سبحان اللہ۔ ذرا او عکس تاں ݙیکھو کہ ابراہیم علیہ السلام وچ معنوی عکس کیویں انہاں وچ پاتے ڳئے۔ سبحان اللہ۔ سب توں پہلے دعا، ربنا اغفر لی، میکوں بخش ݙے، اپݨے کیتے بخش۔ اے دعا دا طریقہ ݙسائے نے، جیلے دعا منگو نا، پہلے اپݨے کیتے منگو، پہلے دعا اپݨے کیتے، ومن ذریتی، ول اپݨے خاص قریبی واسطے۔ رب، ہاں جی، ولوالدی، ہاں جی، میرے ابے اماں کے قریبی رشتہ داراں واسطے۔ پر پہلے اپݨے واسطے منگو، ول قریبی خاصاں واسطے منگو، ول وللمؤمنین، ول ہر مومن کیتے۔ سبحان اللہ۔ تے دعا ہوندے کیتے منگیندی ہے جیندا دل وچ محبت ہووے نا، جیندی دل وچ خیال ہووے نا، رحم دلی ہووے نا۔ سبحان اللہ۔ اللہ میکوں بخش ݙے۔ سبحان اللہ۔ نبیاں دا کردار جیڑھا ہوندے، او اساݙے واسطے ہوندے سبق، اساݙے واسطے نمونہ ہوندے۔ سبحان اللہ۔ تے یعنی جتنا نیکوکار ہووے، فرما اپݨے کیتے اللہ کوں بخشش منگدا رہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ انہاں کوئی نعمتاں متناہی ہن، کوئی محدود ہن، کوئی تھوڑے ہن۔ کیا بات ہے، کیا بات۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہر نعمت تے شکر ہے۔ بے شک۔ اپݨے آپ کوں مٹا کے رکھو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جب ہک نبی ݙسیندا پئے جو میاں بغیر دعا تے استغفار تے ٻیا کوئی طریقہ کائے نہیں، تے مسلماناں کوں چاہیدا ہے بھاویں جتنا نیک ہووے، نبی دی سنت ہے۔ بے شک۔ اللہ سئیں اوندے مرتبے بلند کر ݙیندے، درجات بلند کر ݙیندے۔ گناہگار کیتے دعا منگدے وے، اوندے گناہ معاف تھی ویندے، نیک کیتے دعا منگدے، اوندے نیکی دے درجے بلند تھی ویندے۔ سبحان اللہ۔ جیکر صرف گناہ کیتے دعا ہوندی تو بھلا اساں چھوٹے ٻال دے جنازہ ہی نہ پڑھدے۔ او تاں معصوم ہے، اوندا تاں حالی کھاتا ہی شروع کائنی تھیا، اوندے کراماً کاتبین کھاتا لکھݨ شروع کائنی کیتا، اوندا تاں حالی بستہ ہی نہیں بݨیا، اوندا رجسٹر ہی نہیں بݨیا۔ ول کیوں دعا منگدے پئے اوندے کیتے؟ سبحان اللہ۔ تے درجات بلندی واسطے دعا ہے۔ سبحان اللہ۔ اور اے طریقہ کار ہے، جتنا وݙا ہووے، تے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے دعا دا طریقہ سکھائے۔ سبحان اللہ۔ جیویں حضور امت دے خیر خواہ، وللمؤمنین یوم یقوم الحساب، سبحان اللہ۔ مومناں کیتے دعا منگی ہے۔ سبحان اللہ۔ ایمان والے واسطے ٹھہریا کرو۔ نبیاں مومناں کیتے، مسلماناں کیتے دعا منگی تے اساں چھرے لکائی ودے ہیں۔ ہیں؟ جے تک لٹوں نہ، انہاں کوں کپوں نہ، انہاں کوں ایذا نہ ݙیوں، انہاں دا نقصان نہ کروں، ساکوں آرام نہیں آندا۔ جتنا خدا دی مخلوق تے رحم کھاندے، اللہ اوندے اتنا رحم کھا ڳئے۔ اور دعا منگی مومناں واسطے۔ ٻئی وی ہک دعا کھڑی ہے ابراہیم نے، ربنا وابعث فیہم رسولا من انفسہم۔ اللہ، ہنہیں دے وچوں او رسول عظمت والا بھیج، شان والا رسول بھیج، رسولا عظمت والا، شان والا، رفعت والا، اوہو جیہاں کوئی نہ ہووے، اتنی شان والا عظیم ہووے۔ ہیں جی، تنوین عظمت دی ہے کہ ہک وستی دا نہ ہووے، ہک علاقے دا نہ ہووے، عظیم ہووے، عظمت والا ہووے، کائنات ابھردی تے لہندی دا نبی ہووے، ساریاں دا سردار ہووے، ساریاں توں وݙا ہووے۔ گفتار اچ عظیم، کردار اچ عظیم ہووے، شان اچ عظیم ہووے، رسالت اچ، نبوت اچ، ہر صفت اچ عظیم ہووے۔ اور من انفسہم، ہنائیں وچوں بھیج۔ کیا بات ہے۔ اللہ اکبر۔ کیݙی دعا منگی ہے۔ ایویں نہ ہووے، یتلو علیہم آیاتک، جیڑھا انہاں کوں تیݙے آیتاں پڑھ کے سݨاوے۔ سبحان اللہ۔ ویعلمہم الکتاب، انہاں کوں کتاب دا علم وی سکھاوے۔ ویزکیہم، انہاں کوں پاک تے صاف وی کرے۔ سبحان اللہ۔ پلیتاں کوں پاک کرے، جاہلاں کوں علم والا کرے۔ سبحان اللہ۔ کتاب دا عالم بݨاوے، ہنائیں وچ ایجھا نبی بݨا، ایجھا نبی بھیج۔ سبحان اللہ۔ پیارے ہاوے تاں ابراہیم آہدا پئے ہنائیں چوں نبی بݨا۔ ہیں سئیں، ہنائیں وچوں نبی بݨا۔ اے یاد کیتے کہ نہیں کیتے ابراہیم علیہ السلام نے؟ بہرحال آپ دی دعا ہے، انہاں ساݙے کیتے دعا منگی، اساں سنت ابراہیم ادا کریندے ودے ہیں، اساں انہاں دا نام بلند کریندے ودے ہیں، انہاں دی دعا قبول ہے۔ ہیں جی، واجعلنی لسان صدق فی الآخرین دا مظہر وی تھیندا پئے۔ واجعلنی لسان صدق، ٻئی آئی تے عالیاً وی تاں ہے نا ہک۔ علیا، علیا تاں ہے نا۔ اور میکوں، میرا ذکر ہے نا، علیا بلند کر۔ سبحان اللہ۔ کیا بات۔ بلند۔ سبحان اللہ۔ بلند کر۔ سبحان اللہ۔ فی الآخرین وی علیا وی ہے۔ سبحان اللہ۔ ݙو لفظ ہن قرآن پاک کے۔ فرمایا میرا قیامت تک شہرہ رکھ تے ساریاں کوں اچا ہووے، علیا ہووے، علی ہووے، بلند ہووے، بالا ہووے۔ سبحان اللہ۔ اور ہمیشہ رکھ۔ اس واسطے سیدنا ابراہیم علیہ السلام دی یاد تازہ کرو۔ سبحان اللہ۔ ہاں، انہاں ساݙے کیتے خیر خواہی کیتی ہے، ساݙے کیتے دعائیں منگین۔ جیڑھا ساݙے کیتے دعائیں منگے، اساں اوندا ناں ہی نہ گھنوں، سبحان اللہ۔ اوندا ذکر ہی نہ کروں، انہاں دی ڳالھ ہی نہ کروں، انہاں ذکر اذکار۔ اللہ نے کئی کتنے ورقے قرآن دے بھر رکھے نے ابراہیم علیہ السلام دے ذکر نال۔ سبحان اللہ۔ خدا تھی تے ابراہیم دا ذکر قرآن کرے، اساں منبر تے ٻہہ تے نہ کروں۔ سبحان اللہ۔ کیا بات۔ سیدنا ابراہیم علیہ السلام، پچھلے جمعہ میں عرض کیتا ہئی کہ اماں نے انہاں کوں ہک غار وچ ونڄ کے رکھیا۔ نمرود دے ݙر کنوں کتھے میݙے ٻال کوں قتل نہ کر ݙتا ونڄے۔ چنانچہ آپ ول ویندیاں ہن، کئی ݙیہاڑیں دے بعد ݙیکھن تاں اللہ تعالیٰ نے اتھائیں آپ دے اڳوں پھل فروٹ رکھے ہوئے ہوئے۔ سبحان اللہ۔ روزی دا انتظام کیتا ہوئے۔ بڑے خوش تھیون، غار دے اڳوں منہ تے وݙا پہاڑ پتھر اڳوں آ ونڄے۔ بی بی صاحبہ ہٹن تاں ولا او اڳوں آ ونڄے، لے ونڄن تاں خود بخود ہٹ رستہ کھل ونڄے۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہک ݙینہہ آپ نے تذکرہ کیتا آپ دے والد کریم دی بارگاہ اچ، کیونکہ آپ نے اپݨے گھر والے کوں کائنا ݙسائی اے ڳالھ، راز اچ رکھی ہے۔ کنوں جو آپ ٻال قتل تھیندے پئے ہن، خوف کنوں، ݙر کنوں نہ ݙسا۔ فرمایا، اپݨے خاوند کوں، ابراہیم علیہ السلام دے والد سئیں کوں، اڄ میں تہاکوں ہک ڳالھ کریندی ہاں راز والی۔ سبحان اللہ۔ ݙس۔ اللہ میکوں ہک پتر ݙتا، میں تہاکوں آکھیا جو دھی ہئی تے میں مار چھوڑیے، دھی کائنا ہئی۔ پتر ہا، ݙاڈھا سوہݨا ہے، بڑا حسین ہے، صاحب کرامت ہے۔ حال اے ہے، اوندی حفاظت خدا پاک کرݨ چاہندے۔ میں جیڑھے ویلے آنی آں، پتھر ہک وݙا غار دے منہ وچ آ ویندے، میں ونڄاں تاں خود بخود او ہٹ ویندے۔ معلوم تھیندے اوندی حفاظت میݙا رب کرݨ چاہندے۔ سوہݨا اتنا ہے، نبی اونویں سوہݨے ہوندے۔ ہاں، تے اے تاں جد الانبیاء تھے۔ ݙاڈھا سوہݨا ہے۔ فرمایا، ڄل میکوں ݙکھا، تے جیکر اس کوئی ہوئی تے ٹھیک، نہ تاں میں اوکوں قتل کر ݙیساں۔ فرمایا، آؤ ذرا ݙیکھو تے سہی۔ اڄاں پرے ودے ہن، پتھر ہٹ ڳئے، ݙیکھ تے ہٹ ڳئے۔ پتھر ݙیکھ تے ہٹ ڳئے جو ابراہیم دا ابا تے اماں پاک آ ڳئے۔ پتھر نبی دے والدین کوں ݙیکھ تے حیا کرے۔ اڄ دا مسلمان اپݨے آپ کوں موحد سݙ کے تبلیغاں دے بسترے چا تے اپݨے آپ کوں جناب حدیث تے قرآن دا مالک سمجھدے، اکھوا کے آکھے نبی دے والدین جہنم وچ ہن۔ معلوم تھیندے پتھراں کولوں وی کوئی کم اڳوں تے پڄ ڳئے۔ پتھر حیا کردے ہٹ ڳئے نبی دے والدین کوں ݙیکھ تے۔ اللہ۔ ایویں جو جھلک تھئی ہے سیدنا ابراہیم علیہ السلام دے چہرے دے، اللہ دا جیڑھا محبوب ہوندے، اوندے چہرے وچ کشش ہوندی ہے، جیڑھا ݙیہدے اوہو ہوندا تھی ویندے۔ چاؤ سیرت دیاں کتاباں، کیوں نہ تھیوے ہا، نبی پاک صاحب لولاک جو فرمائی ٻیٹھے نے، اگر ابراہیم علیہ السلام دی شکل و شباہت پچھدے وے، تساں اپݨے نبی کوں چا ݙیکھو، تہاکوں ابراہیم علیہ السلام دی شکل یاد آ ویسی، صورت دا اندازہ لڳ ویسی۔ ہݨ آپ اندازہ لاؤ، جیڑھا ہم شکل ساݙے مصطفیٰ پاک دی ہووے، امام الانبیاء دی ہم شکل ہووے، تے جناب ول کیوں نہ جیڑھا ݙیکھے او دیوانہ تے فریفتہ کیوں نہ شیدا تھیوے۔ اللہ اکبر، ایݙی شکل۔ ایݙی شکل۔ سب سے پہلے تھا ان کو بنایا گیا، نور وحدت سے ان کو سجایا گیا۔ ایسی تصویر محبوب کی کھینچ لی، خود خدا کو بنا کر سرور آ گیا۔ رخ مصطفیٰ ہے وہ آئینہ کہ ایسا دوسرا آئینہ، نہ ہماری بزم خیال میں، نہ دکان آئینہ ساز میں۔ رب دا حبیب ہویا، جڳ دا طبیب ہویا، منگدے رہے نبی دعاواں پر ساݙے نصیب۔ حسینہ جمیلہ دا منہ موڑ ݙتا، وے محمد بݨا دے قلم توڑ ݙتا۔ ایݙی شکل و شباہت حضور پاک دی شکل و شباہت نال ملدی جو ہئی۔ چس بڑھیا نہ بڑھیا؟ ایسا ہی۔ اللہ اکبر۔ ݙیکھ تے فرمائے نے اپݨی گھر والی کوں، اے تاں سبحان اللہ، اے ٻال بھلا قتل کرݨ دا اے، اے تاں بڑا صاحب کرامت اے۔ گھن آئن گھر۔ جلے آپ کجھ وݙے تھئن آ ڳئن۔ سب توں پہلے آکھوں اثرات اوویں طریقہ کار ساݙے نبی والا، اللہ حکم کیتا، انذر عشیرتک الاقربین۔ سب توں پہلے اپݨے قریبی رشتے داراں کوں میݙا پیغام پہنچاؤ تے ہنائیں کوں تبلیغ توحید کرو۔ سب توں پہلے فرما اپݨے اقرب قریبی رشتے داراں۔ سبحان اللہ۔ نبی سئیں سب توں پہلی دعوت کیندی کیتی ہئی؟ اپݨے قریبی رشتہ داراں دی، وݙے وݙے سرداراں دی۔ ابو لہب جیندے وچ ہا۔ اونویں حضرت ابراہیم علیہ السلام پہلے گھر کنوں تبلیغ شروع کیتی، چاچے کوں پکڑ گھدا۔ سبحان اللہ۔ چاچا آزر جیڑھا ہئی، بت گر ہئی، بڑا کاریگر ہئی، بت بݨیندا ہئی سوہݨے سوہݨے۔ اوندے بت ٻہوں قیمتی وکاندے ہن۔ بت ڄاݨدو؟ اے پلاسٹک پیرس نال ہݨ بݨیندن۔ اے انڈیا چ بݨدن، انہاں کوں بڑا خوبصورت بݨیندن۔ ایسے ایویں پتہ لڳدے بندہ ٻیٹھے۔ ہو بہو بݨا ݙیندن۔ پتہ پرے کنوں بندہ بھل ویندے جو بندہ ہے، حالانکہ ہوندا او اے بت ہے۔ نہ ٻولیندے، نہ ہلدے، نہ سبحان اللہ آہدے، ہوندا بت ہے۔ بھلا بت ٻولیندن؟ بت سر ہلیندن؟ ہاں، بت سبحان اللہ آہدن بھلا؟ بڑے قیمتی بت، اوندے بت گر ہا، بت پرستی ہا، بڑے قیمتی بت اوندے وکاندے ہن۔ یا أبت لم تعبد، او میرا چاچا، کیوں عبادت کرینی جیڑھا تیکوں نفع نقصان دا مالک کائے نہیں؟ انہاں دا کیوں ایہو کرینی، کیوں سجدے کرے؟ سب توں پہلے اپݨے قریبی رشتہ داراں کنوں۔ یا نبی دی سنت ہے۔ اڄ وی اگر تبلیغ ہیں طریقے نال کیتی ونڄے، ہر کوئی اپݨے گھر دے اتے کنٹرول چا کرے، ہک گھنٹے دے وچ ساری دنیا وچ اسلام پھیل ویسی۔ کوئی مدت نہیں چاہیدی، کوئی عرصہ دراز نہیں چاہیدا۔ اپݨے گھر کوں ہر بندہ کنٹرول چا کرے، اسلام جاری تھی ویسی۔ اے تاں کائنی جو بسترا چا تے سال سال ٻاہر تبلیغ کر آؤں تے رن بے نماز ہووے، پتر ݙاڑھی مناوے تے رشوت کھاوے تے دکان تے ٻہہ تے لوکاں کوں لٹے تے گھپلے کرے، حرام کماوے۔ ہیکوں تبلیغ آہدن جیندا گھر برباد ہے۔ اے نبی دی سنت ہے۔ ہاں جی، کبر عند اللہ مقتا تقولون ما لا تفعلون۔ فرمایا جیڑھا تساں خود نہیں وے کریندے، لوکاں کوں کیویں آہدے وے؟ اللہ کوں بڑا ناپسند ہے ایہو۔ اللہ دے نزدیک بہت مغضوب تے غضبناک ڳالھ ہے، ناپسند بری شے ہے۔ لوکاں کوں آکھے تے خود نہ کرے۔ ٻئے کوں نصیحت، آپ میاں فضیحت۔ اے ڳالھ کائے نہیں۔ سب توں پہلے رشتہ داراں کوں۔ سبحان اللہ۔ اے تاں نہ ہووے جو ہک چلہ ہی لئی آوے تبلیغ دا تے ساندری کلائی آوے۔ ہیں سائیں؟ تے سودا ہی اوندی دکان توں ساریاں توں مہانگا ملے تے ملے ݙو نمبر۔ تہاݙے پاسے دی ڳالھ تاں میں کریندا کائنی ٻیٹھا۔ تہاکوں کہیں کم لڳی بھلا؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ فرمایا، چاچا، اے کیا پیا کرینیں؟ اوں آکھیا، اے بت ہن۔ سب توں پہلے آپ نے اپݨے گھر تبلیغ شروع کیتی چاچے کوں۔ سبحان اللہ۔ او آکھݨ لڳا، ابراہیم، اے ول طریقہ کار ہے۔ جیڑھے ویلے کوئی دلائل اچ نا، عرب اچ ایویں رواج ہا، پہلے وی ایویں ہوندے۔ جیڑھے ویلے اکھراں نال نہ لڑ سڳدے، وت ٹکراں نال لڑدے۔ ہاں جی، اے پنچایت اچ وی ایہا تساں کئی دفعہ ݙٹھا ہو، جیلے ہردے پئے ہن، اٹھ لڑݨ پئے ویندے۔ ہاں جی، وت جھیڑے تے ہتھ پائی دے آون، ہک ٻئے کوں ٻکے پوݨ پئے ویندے۔ ہک طریقہ کار ہے، بھئی ہردے تاں ہیں، ہݨ کوئی نہ کوئی چنڈ گھنݨی ہے یا کائنا۔ ہاں۔ سبحان اللہ۔ واہجرنی ملیا، آکھݨ لڳا، ایویں کر، لئن لم تنته لأرجمنک۔ جیکر تیں میکوں ولا ایہا ڳالھ کیتی، میں تیکوں پتھر مار مار تے سنگسار کر ݙیساں۔ آ فرمایا، تیرا ساݙا کوئی تعلق کائنی، میݙا کم ہا گھر تبلیغ شروع کرݨ، میں کر ݙتی ہے۔ جݙاں گھر تبلیغ شروع کیتی، کوئی منے نہ منے، آکھی رہ ذال کوں نماز پڑھ، اٹھا ٻالاں کوں نماز پڑھو۔ بالغ ہن تاں جناب انہاں کوں صرف زبان نال آکھی رہ، نابالغ ہن تاں تھپڑ ہی مار سڳدے ہیں۔ انہاں کوں جناب تھپڑ مار کے انہاں کوں پڑھوا۔ جیکر بالغ ہن، انہاں کوں زبان نال آکھی رہے اپݨا فرض، لا ترفع عصاک عن اہلک، قوا انفسکم و اہلیکم نارا۔ میرا دماغ تو ہر پاسے گھمدے، مگر تہاݙا ہکی جا کھڑے، ٹھیک ہے۔ تساں منڈھ آلی کلی لائی ٻیٹھو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عمر دراز۔ اے منڈھ آلی کلی، انہاں ٻالاں کوں، شہر آلیاں کوں پتہ کائنی، جٹاں کوں پتہ ہے جو منڈھ آلی کلی کیا ہوندی ہے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ حضرات محترم، سب توں پہلے گھر والیاں کوں تبلیغ فرمائی، ول ٻاہر نکلے، ݙیکھن تاں قوم کوئی تاریاں دے اڳوں جھکی پئی ہے، کوئی جناب اعلیٰ چندر دے اڳوں، کوئی سجھ دے اڳوں، بت پرستی ہے۔ اور جناب غیر اللہ کوں پوجا تھیندی پئی ہے۔ آپ ݙیکھ تے فرمایا، پہلے تھوڑے کنوں ڳالھ کیتی، تارے والے کوں، اچھا اوئے کیوں پئے جھکدے وے؟ انہاں آکھیا رب ہے۔ قال ھذا ربی، اچھا ایہو میݙا رب ہے۔ اے ہک علم بیان، علم بلاغت دا ہک اصول ہے جو ٻئے دی ڳالھ کوں اپݨے متکلم آپ خود اپݨی طرفوں بیان کرے تاکہ او سݨ کے خود شرمندہ تھی ونڄے۔ اے ہک طریقہ ہے بلاغت دا۔ آپ نے اوندے اتے عمل کیتا۔ اساں تاں ہݨ مختصر معانی پڑھ تے سب کوں پتہ لڳے۔ ابراہیم صاحب کتھوں پڑھیا ہویا؟ اساں تاں مختصر معانی مسلم ثبوت ہݨ پڑھیا تے ساکوں پتہ لڳا جو بھئی اے بلاغت ہی ہوندی ہے۔ ایسی کوئی علم بیان وی ہے، اوندے طریقے وی ہن۔ ابراہیم علیہ السلام کیڑھی کتاب پڑھیا؟ آکھو نبی خدا کنوں پڑھدے آندے نے۔ علمک ما لم تکن تعلم وکان فضل اللہ علیک عظیما۔ محبوب، جیڑھا کوئی توں نہ پڑھ ڄاݨدا، میں تیکوں سب کجھ پڑھا ݙتے۔ رب آہدے میں سارا پڑھا ݙتے، مولوی آہدے کجھ دا پتہ ہے تے کجھ دا۔ ہݨ پتہ نہیں رب دے، اللہ دا ڳالھ منوں یا ملاں دے پچھوں مروں۔ نہ نہ، قرآن دے پچھوں مرسیں تاں کوئی فائدہ تھی، جے ملاں دے پچھوں ویسیں تاں خاتمہ خراب تھی چا۔ نبی دے بارے عقیدہ غلط تھی ویسا۔ ڳالھ تاں میری تھوڑی باریک ہوندی ہے، ول کہیں کوں سمجھ آندی ہے تے کہیں کوں۔ او مولوی عبدالحمید چشتی آہدے رہے، تاں سمجھ نہ آوے تاں والی سبحان اللہ آکھی رہو۔ اللہ اکبر۔ حضرات محترم، آ فرما، ھذا ربی، ایہو میݙا رب ہے۔ انہاں آکھیا جی ہا، ایہو اپݨا رب ہے۔ اچھا، چمکدا کھڑے، ݙاڈھا سوہݨا ہے۔ رات اندھاری ہے، ٻئی شے نہیں نظردی تے اے سامݨے نظردا پئے۔ ایہو رب ہے۔ جیلے آوݨ ݙے سجھ کوں، ابھرݨ ݙے، تے ستارے ہوریں بسترا ٻدھ ݙے، گول تھی ڳئے۔ فرما معرکہ فلما افل۔ جیلے او لہہ ڳیا تے ختم تھی ڳیا، فرما خدا کݙے ڳئے؟ انہاں آکھیا او گم تھی ڳئے، غروب تھی ڳئے۔ فرما جیڑھا ڈب ونڄے، غروب تھی ونڄے، لک ونڄے، او خدا، خدا حی و قیوم ہوندے۔ معبود ہر ویلے حیات ہے۔ جیڑھا لک ڳئے، ول آپ ڳئے، چندر آلے کوں ݙٹھا، او چندر دے اڳوں ہتھ۔ او کیا ہے؟ میں کہا اپݨا خدا ہے۔ ھذا ربی، ایہو خدا ہے۔ اچھا، وݙا ہے، اے تاں تارے کنوں کوئی چوکھا ہے، ایندی روشنی وی ڈھیر ہے۔ تے جناب آوݨ ݙے سجھ کوں، جیڑھے ویلے او چندر وی، فرما مارکا اپݨا خدا کتھاں ہے؟ انہاں آکھیا لک ڳئے، غروب تھی ڳئے، گویا ایں آکھو مر ڳئے۔ ہائے ہائے۔ ہاں نہیں؟ ہاں، مر ڳئے۔ غروب تھی ڳیا، مر ڳیا۔ سیوں دا ستارہ غروب تھی ڳئے۔ اڄ توں ایندا ناں غروب تھی ڳیا، مر ڳیا یعنی۔ اے محاورہ وی ہے نا۔ اللہ اکبر۔ فلما افل، جیلے او جناب غروب تھی، فرما مارکا، میں اوں خدا کوں منینداں جیڑھا کݙاہیں نہ لکے۔ او خدا ہوندے، اے کائے نہیں۔ آپ ول ہٹے تے ول سجھ ابھریا تے سجھ آلے ہتھ ٻدھی ٻیٹھن۔ او کیوں؟ آکھا اللہ ہے، معبود ہے، خدا ہے۔ فرما، ھذا ربی، ھذا اکبر، اے تاں ساریاں توں وݙا ہے، چندر کنوں وی وݙا ہے تے ستاریاں کنوں وی۔ فلما افلت، شام تھئی تے سجھ۔ فرما، او وݙا خدا کتھاں ہے؟ انہاں آکھا لک ڳئے۔ فرما، لا احب الآفلین، جیڑھا لک ونڄے، غروب تھی ونڄے، مر ونڄے، میں اوکوں پسند نہیں کریندا۔ انہاں پچھا، ابراہیم، تیرا رب کون ہے؟ فرما، میرا رب او ہے، لہ ما فی السماوات والارض، حی قیوم ہے، جیڑھا کݙاہیں نہیں لکدا۔ او جناب لکݨ توں پاک ہے، لکݨ توں پاک ہے، ݙبݨ توں پاک ہے، ہر ویلے موجود ہے، ہر ویلے خبردار ہے۔ ڳالھ ٹردی ٹردی نمرود کول ڳئی۔ نمرود ہک بادشاہ ہا، ڄاݨدے وے؟ او نمرود بادشاہ ہا۔ چار بادشاہ گزرن جنہاں ابھردی تے لاہندی تے شاہی کیتی ہے، مغرب توں مشرق تک۔ ݙو مسلمان ہن، ݙو کافر ہن۔ حضرت ذوالقرنین تے حضرت سلیمان علیہ السلام، اے مسلماناں بادشاہاں وچ شمار ہن۔ اے نمرود تے بخت نصر بادشاہ، اے کافراں وچ ہن۔ ہک او وی روایت ہے جیڑھے جناب شداد کوں وی بادشاہ ڳݨدن۔ او جیڑھا شداد آ جیں بہشت بݨائی ہئی، سونے چاندی دیاں اٹاں لا تے جنگل اچ ہک بہشت بݨدی رہ ڳئی۔ جݙاں گھوڑے تے چڑھ تے ڳیا، مار کے آکھیا، آ ہینڈ اوور کروں تیکوں، گھن گھن، ساکوں انعام ݙے۔ کاریگراں آکھیا، بݨ ڳئی ہے، سب کجھ تیار ہے۔ اڄاں ہک قدم دروازے دی چکاٹ دے اندر آ، ٻیا ٻاہر آ، اللہ سئیں اتھائیں مار چھوڑیا۔ کریندے او ایویں اللہ سئیں کہنا۔ ݙیکھݨ ہی دا مکان بݨیا تے کھڑا رہندے نواں۔ رنگ تھیا کھڑے۔ ہک رات ہی نصیب کائنی تھئی۔ ملک اللہ سئیں ݙتا۔ اے ملک امانت ہے۔ اللہ دی ݙتی عطا ہے۔ اللہ دی نعمت ہے۔ کئی کئی اتھے گمراہ تھی ویندے، آہدن، اے ساݙی جائیداد ہے، جیویں اساں کروں۔ ایویں نا؟ کہیں کوں ماروں، کٹوں، ڈھکوں، ٻدھوں، مولویاں کوں زیادہ جیل ڈھک ݙیوں، اساں مالک ہیں۔ اللہ اکبر۔ ملک امانت اللہ دی ݙتی ہوئی۔ ایں واسطے بے نیاز فرمیندے، خبردار، توں حقیقی مالک نہیں، میں تیکوں نعمت ݙتی ہے، اگر ملک چلاویں تاں میری مرضی نال چلاویں، کیونکہ میری ہے نا، میں تیکوں ݙتی ہے، جݙاں میری مرضی دے خلاف چلایوں، تنزع الملک ممن تشاء وتؤتی الملک من تشاء، جیکوں چاہے مالک بݨا ݙیوے، جیکوں چاہے۔ ہاں جی، کسی کو تاج سلطانی، کسی کو بھیک در در دے، میرے مولا تیری مرضی جدھر چاہے۔ خبردار، جئیں ملک کوں اپݨی ملکیت سمجھے، اللہ اوندا گھر ٻیڑا غرق کر ݙتے، تباہ کر ݙتوں بادشاہ کوں، رل ڳئی ہو۔ اے اللہ دا ملک ہے، اللہ دے قانون دے مطابق چلݨا پوسی۔ مگر او بھل ڳیا، رل ڳیا۔ اچھا بھئی، ڳالھ ہک نال کر چھوڑاں۔ قصے دا قصہ وی ہووݨ یکا ہݨ، او مولوی تاں نہیں جس طرح تو قصہ سݨاواں، نال میں کوئی عقیدہ ہی بیان کرݨا ہوندے، کوئی تبلیغ ہی کرݨی ہوندی ہے۔ میرا تھوڑا جیہا اپݨا ہک ایہو ہے ماٹو، ہک دستور ہے، میرا منشور ہے، میرا ہک اپݨا ٹارگٹ ہے، میں اپݨا وہی تے بیان کرݨا ہوندے نا۔ اللہ اکبر۔ جیویں ملک اللہ دی امانت ہے، ایکوں اونویں چلا جیویں رب آکھے، ایویں دولت خدا دی امانت ہے، عطا ہے۔ مال دولت۔ خدا دی امانت ادائی، ایکوں اونویں خرچ کر جیویں رب العالمین آکھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ کیا فرمائے؟ سبحان اللہ۔ کیا بات۔ أقيموا الصلاة وآتوا الزكاة۔ سبحان اللہ۔ أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت۔ کیا بات ہے سر۔ ومما رزقناهم ينفقون۔ يسألونك ماذا ينفقون قل العفو۔ اللہ طریقے ݙسائن۔ ایسے ہی؟ ہاں۔ لليتامى والمساكين وابن السبيل۔ اللہ طریقے قرآن بیان کر فرمایا، دولت تیݙی کائنی، میݙی عطا ہے، نعمت ہے، ایکوں میݙے آکھے دے مطابق، میݙے طریقے دے مطابق خرچ کریسیں تاں ول لئن شكرتم لأزيدنكم، ول میں تیکوں ودھیساں ویندا، تیکوں زوال کائنا آسی۔ جݙاں اپݨی مرضی نال کیکوں خرچ کیتو، ول میں رب رس ویساں۔ جݙاں رس ویندی، حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات پاک آئن اپݨے گھر اماں عائشہ پاک دے حجرے وچ۔ سبحان اللہ۔ اماں ہے، ٻولو تاں سہی نا۔ النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم۔ نبی دے ماواں، اے نبی دے گھر والیاں مومناں دے ماواں ہن۔ ساݙے ماواں ہن، جیڑھا ماں کوں بھونکے، بھاویں سید کیوں نہ، ٻولو تاں سہی نا۔ سید سݙواوے تے بھاویں قریشی سݙواوے تے بھاویں جام تے بھاویں خان تے بھاویں مغل تے بھاویں چودھری، جیڑھا ماں کوں بھونکے او کون ہے؟ اماں عائشہ پاک دے گھر حجرے وچ آئن، روٹی دا ٹکڑا ڈھٹھا پیا، نبی سئیں چا تے اماں عائشہ پاک کوں ݙکھائے، فرمایا، عائشہ۔ جی میݙا قبلہ۔ فرمایا، ݙٹھے اے کیا ہے؟ جا روٹی دا ٹکڑا ہے۔ فرمایا، ایندی قدر کر، جیڑھے گھر کنوں رس ڳئی ہے، ولا کائنی آئی۔ کئی ݙٹھے تھے، آئی اے تے ایویں خرچ کیتی نے، بے تحاشا۔ ہاں جی، تماشاں دے، شراباں دے، کباباں دے، ہوٹلاں دے۔ مجریاں دے، رچھ کتے لڑاوݨ دے، دنگلاں دے اتے تاں خرچ تھئی ہے، مسیت، مسجد مدرسے دے راہ خدا۔ ایں پاسے موت آ ڳئی ہے۔ اللہ فرما، جیویں ملک میݙی امانت ہے، دولت وی میݙی امانت ہے، حیا کرو، ایکوں اونویں خرچ کرو، اونویں چلاؤ، جیویں میں آکھاں۔ اونویں کیتا کر۔ ہاں۔ سرکار فرما، الصدقۃ ترد البلاء وتزید فی العمر۔ فرما، جݙاں صدقہ خیرات کریندو، اللہ مصیبتاں ہی ٹال ݙیندے تے عمر ہی ودھا ݙیندے۔ زندگی ودھ ویندی ہے صدقے خیرات نال۔ لیکن تھیوسے تاں عقل دے اندھے، اڳوں دی پتہ کائنی محدود، اتھائیں کھڑ تے اتھائیں کھڑے ہیں۔ جیڑھے تقدیر آ تے ہتھ ماریا پچھے کہ ہائے۔ اللہ اکبر۔ اے اصول ہے جناب اعلیٰ، او بادشاہی اللہ کوں ݙتی مگر او ہتھوں متکبر بݨ ڳیا۔ آکھݨ لڳا، میکوں خدا سمجھو، میں جیویں اکھیساں۔ اچھا، اے وی اوندا ہک ہا خیال۔ اوندا اے کہندا جو میں جیڑھا نا او، اے سارا علاقہ مغرب مشرق، او صرف چاہندا ایہو عراق، جیندے اتے میں ہاں۔ اے میݙے حکم دے ماتحت، جیویں میں اکھیساں، اونویں ٹرسی۔ ہاں۔ باقی ملک بھاویں ٹرے تے بھاویں میݙے آکھے تے نہ ٹرے، جیویں ہݨ دی حکومتاں کریندین جو اے ملک دی سفید سیاہ تے اساں مالک آئے ہیں۔ او وی ایویں ہا۔ اونکوں آکھیونے کہ ایویں ٻال اے جیڑھا ساکوں تبلیغ کریندے، ایں اپݨی شکل دے بت بݨائے ہن، جیڑھے پرے پرے رہندن، ہونکوں سجدہ ݙیون، نمرود دی شکل دے بتاں کوں۔ ابراہیم علیہ السلام کوں سݙوایا ڳیا۔ سبحان اللہ۔ تے جے دربار بادشاہ وچ اللہ دا نبی آوے۔ سبحان اللہ۔ جݙاں صاحب روحانیت آندے نا، تھڑتھلی مچ ویندی رہندی ہے، کپکپی طاری تھی ویندی ہے، خدائی رعب ہوندے۔ ہاں، اللہ دی روحانیت دا ہک مقام ہے۔ بے شک۔ سبحان اللہ۔ اے اللہ دی طرفوں ہے۔ اے ڳالھ ہے۔ وَلْيَجِدُوا فِيكُمْ غِلْظَةً دا مظہر ہوندے۔ ہاں۔ أَشِدَّاءُ عَلَى الْكُفَّارِ رُحَمَاءُ بَيْنَهُمْ، آپس وچ کھنڈ کھیر۔ سبحان اللہ۔ اور بے دیناں کیتے سخت۔ سخت۔ بے شک۔ تے ہݨ اساں گستاخاں نال یاریاں تے اپݨے نال ویر۔ ایویں نہ تھئی؟ اے پتہ نہیں کیڑھی، کتھوں ریت سکھ آئے ہیں اساں۔ اپݨے نال ویر تے ٻنہاں نال یاریاں۔ اللہ اکبر۔ دشمناں کوں معاف کر سڳدے، مگر ماں دے ڄائے کوں معاف نہیں کر سڳدا۔ ٻولو تاں سہی نا۔ بھرا کوں، اے کیا ہے؟ ہاں۔ آپ جو آئن، نقشہ بدل ڳئے۔ سبحان اللہ۔ مجلس دا رنگ ہی بدل ڳئے۔ ایویں اساݙے علماء حق دا نام سݨ کے غیراں کوں پسینے ایویں تاں کائنی آ ویندے۔ ہے جی؟ اڄ اعلیٰ حضرت کوں مندے کڈھیندن، بھلا او انہاں دا پیو مار ڳئے۔ ہے جی؟ اساݙے علماء حق جیڑھے ویلے آندن مجمع دے وچ، آکھو نقشہ بدل ویندے، روحانیت غالب تھی ویندی ہے، شیطان بھڄ ویندے۔ سبحان اللہ۔ إِلَّا عِبَادَكَ مِنْهُمُ الْمُخْلَصِينَ۔ او رب دی بارگاہ چ آکھݨ لڳا، میں ساریاں کوں گمراہ کریساں، مگر جیڑھے تیݙے مخلص ہن، انہاں دے اتے میݙا وار کائنا چلسی۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ حضرات محترم، جیڑھے آئے تے آ تے ہر بندہ نمرود کوں جھکدا، فرمایا، ابراہیم تیں میکوں سجدہ نہیں کیتا۔ فرمایا، میں سجدہ اوکوں کرینداں جیڑھا میرا رب ہے۔ سبحان اللہ۔ اچھا، کون ہے؟ سبحان اللہ۔ کیا بات۔ میرے سوا؟ ہاں ہاں، توں رب نہیں۔ کون ہے؟ سبحان اللہ۔ فرمایا، ربي الذي يحيي ويميت۔ سبحان اللہ۔ میرا رب او ہے جیڑھا مریندا وی ہے، جیویندا وی ہے، کائنات کوں کہیں ویلے ویران کر ݙیندے، کہیں ویلے آباد کر ݙیندے، کہیں ویلے رات کر ݙیندے، کہیں ویلے ݙینہہ کر ݙیندے۔ سبحان اللہ۔ اے ساریاں يحيي ويميت، ساریاں ڳالھیں آ ڳئین۔ سبحان اللہ۔ ہک نہیں آئی۔ سارے آ ڳئے۔ ہاں۔ بے شک۔ اگر تفسیراں چا کے پڑھو نا، تاں ول پتہ لڳدے۔ اللہ اکبر۔ حضرات محترم، فرما، سارا کجھ او احیاء وی کریندے اور امات وی کریندے، مریندا وی ہے تے جیویندا وی ہے۔ کائنات ہوندے کنٹرول اچ ہے، کہیں ویلے ایں کر ݙیندے تے کہیں ویلے اوں کر ݙیندے۔ آکھݨ لڳا، او نشے وچ، قال أنا أحيي وأميت۔ اے تاں میں ہی کر سڳداں، جیکوں چاہاں چھوڑ ݙیواں، جیکوں چاہاں پھاسی ݙے ݙیواں، ایویں کر ݙکھایا۔ آپ نے ݙٹھا کہ اے بھکن دا بھکن متھے لڳے۔ ایکوں پتہ ہی کائنی جو موت کیا ہے تے حیات کیا ہے۔ ہک پھاسی آلے کوں جو چھوڑیس، آکھیس میں ایکوں زندہ کر، جو پہلے زندہ تاں ہا۔ ایکوں حیات دا پتہ ہی، مانے دا پتہ کائنی۔ زندہ کوں چھوڑ ݙیوݨا کوئی ایکوں زندہ کرݨ تاں نہیں آہدے۔ لیکن آپ چونکہ مناظرہ کرݨ کائنا ڳئے ہن، آپ مجادلہ کرݨ کائنا ڳئے ہن، مجادل بݨ کے، مناظر بݨ کے نہ ڳئے ہن۔ نبی دی صفت ہوندی ہے، داعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ نبی مناظر کائنی ہوندا، نبی مجادل کائنی ہوندا، دلائل دا رد نہیں کریندا، او حیلہ کریندے کتھائیں رب توں آ ونڄن۔ سبحان اللہ، کیا آپ اے نہیں فرمایا تیری دلیل گھٹ ہے، توں بیکار ہیں، تیری قیاس مال فارق ہے۔ ایں نہیں فرمایا، فرمایا ربي الذي، فرمایا میرا او الذي يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فرمایا، میرا رب، تیکوں پتہ نہیں لڳا جو مارݨ تے جیواوݨ کیکوں آہدن، اے ݙیکھ ایں مریندا رہندے رات کر ݙیندے۔ سبحان اللہ۔ ول سویر کر ݙے، ول زندہ کر ݙیندے۔ اے وی یحیی و یمیت ہے۔ جیکر توں احیی و امیت دے دعوے کیتی ٻیٹھیں، فأت بها من المغرب، جیلے مر ونڄے کوں ولا زندہ کر ݙے۔ سبحان اللہ۔ کاٹھی کوں۔ کاٹھی کوں ول دوبارہ واپس ولا۔ کیا بات۔ اے جیلے مر ونڄے کوں ولا زندہ کر ݙے۔ فبهت الذي كفر۔ عقل ہی ٹکاݨے نہ رہیا۔ جیلے عقل ٹکاݨے نہ رہیا، ول اوہا ڳالھ۔ جیلے ہرݨ پووے کیا کریندن؟ ڳالھ آ ڳئی ہے نا اوہا۔ نیندر نہ کر خان، نیندر نہ کر، سدھا تھی ٻہہ۔ سبحان اللہ۔ جیڑھا فرنٹ سیٹ تے ٻہے، سمݨ منع ہے۔ بے شک۔ اللہ اکبر۔ حضرات محترم، توجہ کر تے ٻہو۔ آکھݨ لڳا، ایویں کرو، میکوں اللہ جواب کیتے، حرقوه وانصروا آلهتكم۔ اے تہاݙے خداواں دا دشمن ہے۔ آؤ، اپݨے اللہ، اپݨے رب دی، اپݨے معبوداں دی، خداواں دی مدد کرو۔ وانصروا آلهتكم۔ آؤ۔ جیڑھے معبود باطل ہن، انہاں دی مدد اوندے بت پوجا کرݨ والے کرن، جیڑھا معبود حقیقی او ساریاں دی مدد کریندے۔ ہر مشکل ویلے حل کریندے۔ ایہو تاں فرق ہے۔ ہاں جی۔ الہ واحد تے غیر اللہ وچ، من دون اللہ وچ ایہو فرق ہے حضرات محترم۔ ایکوں ساڑ ݙیو۔ فیصلہ تھی ڳیا، کابینہ ٻہہ ڳئی جو ہݨ اساں ایویں کرݨے، مقدمے بݨاوݨے، انہاں کوں ڈھکݨے، مولویاں کوں۔ ٻولو تاں سہی نا۔ کابینہ ٻہہ ڳئی نا۔ کابینہ ٻہہ ڳئی جو ابراہیم دے خلاف کوئی کارروائی۔ مناظرے وچ اساکوں اللہ جواب کیتس۔ ہݨ بھرے مجمع وچ، مجمع عام آ، تخت لڳا پیا، شاہی لڳی پئی آئی۔ اے وی ہک تخت بݨائی ٻیٹھا، خدا جو سݙویندا ہا، ہک عرش بݨائی ٻیٹھا، اوندے اتے ٻہندا ہا اور فیصلے کریندا تے بھرے مجمع وچ ابراہیم ہک غریب تھی تے ایکوں لاجواب کر ݙتا۔ ہݨ تہاکوں پتہ ہے، بھرے مجمع وچ بندہ ہک وݙا ایم پی اے کوں لاجواب کر ݙیوے، ولا او بھلا زندہ رہ سڳدے؟ ٻولو تاں سہی۔ اڳے ہوندا بٹھیں وچ ساڑ ݙیندے ہن، کپ تے بڑکا تے اٹھاں کوں کھوا ݙیندے ہن۔ ہیں سئیں، بٹھیں ریت وچ پور ݙیوے نا۔ ہݨ خیر 302 دے مقدمے چھٹا ݙتا۔ تہاݙے پاسے دی ڳالھ کائنی، تہاݙے پاسے جیڑھے زمیندار ہن، شریف لوگ ہوسن، کہیں کوں نی ایذا ݙیندے رہندے، میں اے پرے دی ڳالھ ٻیٹھا کرینداں۔ اے وی وقت دے فرعون ہن۔ انہاں کوں ݙٹھا تاں کر ٻڈھیپے ویلے، جیلے انہاں آفیسراں کوں ہوں ایویں لڳ جیلے عہدہ کائنی ہوندا۔ بعد کوں آکھن ٻاہر نکل ݙکھا لے، کہیں وزیر اعظم سابق کوں آکھ ݙے، کہیں صدر کوں آکھ ݙے، ہݨ آرڈر کر ݙکھا۔ عہدے دے بعد انہاں کوں پچھدا کوئی نہیں۔ کیا بات ہے۔ اللہ اکبر۔ حضرات محترم، چند ݙینھ دی شاہی ہے، کابینہ ٻہہ ڳئی۔ جناب، ہک دیوار اساری ڳئی جیڑھی 20 ضرب 30 گز ہئی۔ ایندے وچ لکڑیں کٹھیاں کرو، ہک جناب الاؤ بݨاؤ، چیخا بݨاؤ، ہک چیخا بݨاؤ، ہیندا جناب اڳ دا، ابراہیم کوں ساڑݨے۔ ابراہیم کوں انتظام تھی ڳیا ابراہیم علیہ السلام کوں ساڑݨ دا۔ آپ کوں جناب اعلیٰ ساڑیا ڳیا، ساڑݨ دا انتظام تھی ڳئے، کابینہ فیصلہ ݙے ݙتے، لکڑیں کٹھیاں پیاں تھیندن، ساری خدائی کٹھے ہوئے، ہک امیر، سارے وزیر، مشیر، عوام ہک پاسے، ہکو ابراہیم کلھا۔ ہیکوں ابراہیمیت آہدن، ہیکوں حسینیت آہدن، ٻولو تے سہی۔ ہیکوں ابراہیمیت آہدن، حق کیتے ڈٹ ونڄݨا، ہیکوں حسینیت آہدن۔ اچھا، ہݨ ݙساؤ بھلا، اے ہک پاسوں اگر اڄ بادشاہ ہووے، وقت دا وزیر، مشیر، صدر، جو وی جیڑھی بلا ہے ہووے، حکومت دا بندہ ہووے، تے ٻئے پاسوں اے غریب، میں مولوی جیہاں اٹھی تے کھڑ کے مقابلہ کرے، تساں ووٹ کیکوں ݙیسو؟ اے جیڑھے روندے وے نا، واہ واہ کریندے وے، نعرے مریندے وے، تساں ہی ووٹ کر ݙیسو۔ ہاں ہاں، میں ڄاݨنا تہاکوں۔ جیندے ڄم دا پتہ ہووے، ݙاند ݙیکھݨ دی لوڑ کائنی ہوندی۔ ہاں۔ لیکن ہݨ ٻاہروں فوجی ڈبہ آ ونڄے ہک، جو ہݨ جہاد پئے ڳئے تے بندے ضرورت ہن، ݙیکھاں کیویں بھڄدے وے۔ ٻیٹھے وے کائنا۔ اللہ اکبر۔ بادشاہ ہک پاسے، ساری خلقت جو ساݙے بادشاہ دا مخالف تھی ڳئے، ساݙے بادشاہ دا دشمن بݨ ڳئے، ایکوں اساں ساڑ ݙیوݨے۔ ساری ہک پاسے، ہک ابراہیم علیہ السلام کلھے حق دے اتے کھڑ ڳئے، اللہ دے سہارے تے کھڑ ڳئے، ساری دنیا بادشاہ۔ میں تہاݙے کولوں پچھداں، اڄ وی اگر ہک شریف آدمی کھڑ ونڄے، وقت حکومت ہک پاسے، ساری دنیا اݙاہیں رل ویندی ہے۔ ݙسو وے ہݨ میکوں، ہزاراں سال دے بعد میں کیا آکھاں، اسلام مک ڳئے، حالی نمرودیت دا دور ہے۔ ݙسو میں کیا آکھاں؟ حالی نمرودیت ودی ہے۔ بہرحال حضرات محترم، میں تہاکوں پہلے آکھے بھئی اے تاں کئی گھنٹے چاہیدے ہن، ایویں ڳالھ نہیں مکدی۔ ہاں۔ اللہ اکبر۔ وی تھوڑی جئی ڳالھ کروں چا تے مکاؤں، ختم کروں ڳالھ کوں۔ ول کجھ عید دے اتے، ول کجھ اڳلے جمعے، ہک ݙو کھڑے نا حالی ٻئے۔ انشاءاللہ 7:30 وڄے عید پڑھسوں آپاں۔ السلام، اللہ اکبر۔ اونویں تاں 5:45 وی میں ݙٹھن، 5:45 وی، 6 وڄے وی۔ وݙے وݙے شہریں تاں ٹھیک 20 منٹ دے بعد، سجھ ابھرݨ دے بعد عید پڑھی ویندی ہے۔ کیوں گرمی تھی ویندی ہے، ول گوشت بݨاوݨا ہوندے نا۔ ہاں، تے ول اے مرنا کڈھی آؤں اساں۔ اے عید پڑھیندی پئی ہے۔ ول آرام نال بݨیسوں ٻیٹھے تے گوشت کھاسوں ٻیٹھے تے پکیسوں، اے سی چلا تے گھر ٻیٹھے رہسوں۔ عید دا ایہو کوئی مقصد آ پئی۔ اللہ اکبر۔ حضرات سارے مولوی شودے کیا کرن، عوام دے پچھوں لڳے پئن، جلدی پڑھاؤ اے، قربانیاں کرݨیاں، اساں کھلاں کٹھیاں کرݨیاں۔ تے بادشاہ قوم ایݙی آباد تھی ڳئی ہے، گوشت ہی کھا ویندن تے کھل تے چمڑا ہی کھا ویندن، رگڑ ویندن۔ مدرسہ سال دے بعد چوکھے تاں امداد کریندے وے۔ عشر تساں نہ ݙیو، زکوٰۃ تساں نہ ݙیو۔ ہک ہی موقع تے قربانی دی کھل آندی ہے، یا فطرانہ اوہی کوئی ݙین، کوئی نہیں ݙیندے، مدرسے جمع کرویندے، کوئی نہیں کرویندے۔ سال دے بعد ہک کھل دا سہارا آندے، عشر تساں نہ ݙیو، زکوٰۃ اساں نہ ݙیوں۔ سارا سال تہاݙے کول مدرسہ نہیں منگدا، سال دے بعد ہک موقع آندے، اوہی آہدے میں میاݨی کوں ݙیساں، بھیݨ کوں ݙیساں۔ میں ہک جا ڳیئم کھلاں واسطے، ناں نہیں گھندا، ول او ناراض تھی ویندے میݙے نال، توں ساری وستی تے بدنامی کرینی۔ میں رات عشاء پڑھی، میں کہ مارکا، مہربانی کرائے کھلاں ݙیواہے۔ اوں جیڑھے سردیاں وچ ہا تے پھٹی لتھی پئی ہئی۔ موسم سردیاں دا ہا، ہݨ تے گرمی وچ آ ڳئے نا۔ تے میکوں آکھدا، مولوی صاحب، میں کہ جی، اے کہ مسئلہ تاں ݙسو۔ میں کہیا، اساݙے نال گھر وچ اتھاں جیڑھے ہن نا، کوئی ݙو چار مستحق غریب ہن جنہاں دا کوئی کائنی، انہاں کوں کھل ݙے سڳدے وے ہیں؟ ہݨ میں کوں پیا پچھے، مولوی خود آکھے، اے جو آئے ٻیٹھے کھلاں واسطے، ہیں کوں منواں، وہ ہنیں کوں ݙیوں۔ اے بڑے ایݙے ذہین ساݙی قوم ہے، سیاستدان کوں پٹھا مار ݙیندی ہے۔ انہیں کوں قابو ݙیندی، ہݨ عوام بڑی تلاک تھی ڳئی ہے۔ ݙکھیندی سڄی ہے، مریندی کھٻی ہے۔ اڳوں ہی مولوی سید آ۔ اوں آکھیا، جی بالکل ٹھیک ہے، مگر میکوں ہک ݙساؤ، میکوں پتہ ہے جو ہیں ویلے تہاݙی وستی دی کم از کم 5000 مݨ ساری وستی دی پھٹی لتھی ہوسی۔ 5 1000 مݨ لتھی ہوسی۔ تے میکوں اے ݙساؤ جو 1000 مݨ دے اتے 50 مݨ بݨدے عشر۔ اے ݙساؤ جو اے اتنے 500 مݨ تساں اوکوں ݙتن تے انہاں دی بیماری تے انہاں دی غریبی کائنی ختم تھئی، او تساں ݙے ݙتے وے تے ول کھلاں ہونکوں ݙیو، میں ویندا پیاں۔ تے جیڑھا تہاݙا فرض ہا زکوٰۃ عشر دا، او آپ کھا ڳئے وے، مدرسے دا حق، کھلاں دا، ساݙا سی غریب ہمسایہ ہے، بندے دا پترا، جیڑھا ہمسائے دا حق ادا کیتے ہی پہلے۔ سبحان اللہ۔ کیا بات استاد جی، عمرہ۔ ٻیٹھے وے، ٹر ڳئے وے؟ سبحان اللہ۔ کیا کہ والجار الجنب والجار الجنب، قریبی رشتے، ہمسایہ دور والا پہلے ہیکوں ݙیو۔ تیں او تاں ادا نہیں کیتا۔ حضور فرمایا اوندے تے خدا دی لعنت ہے، جیندا ہمسایہ بکھ مر ڳئے، آپ روٹی کھا تے ستا پیا رہ ڳئے۔ فرما، جیڑھا غریب ہمسائے کوں نہ سنبھالے، خطرہ ہے اوندی بد دعا، اللہ ایندی دولت کھس تے ہونکوں امیر کر ݙیسی، ہک وقت آسی ایکوں غریب کر ݙیسی۔ جیڑھا حق ادا کرݨا او نہیں وی کیتا، سال دے بعد مدرسے دا حق، او تیکوں غریب یاد آ ویندن۔ سبحان اللہ۔ ٻیٹھے وے، ٹر ڳئے وے؟ اے مسئلہ کوئی بیان کریندا ہی کائنی نا سی۔ اللہ اکبر۔ حضرات محترم، ڳل مکاؤں۔ سارے جناب والا منتاں منی کھڑن، چرخے کتݨ والی مائی، اللہ میکوں شفا ݙے، مائی ہک ڳنڈھڑی لکڑیاں دی سٹ آساں ابراہیم دے ساڑݨ کیتے۔ سارے جناب والا تھی ڳئے کٹھے، بھا ٻل ڳئی۔ جناب ابراہیم علیہ السلام کوں رسی نال جکڑ تے وچ سٹݨ کیتے آ ڳئے۔ شیطان دے مشورے تے کھمباݨی بݨائی ڳئی، منجنیق بݨائی ڳئی، کھمباݨی چکر والی، پھرکی آلی، جھمک پھرکی ݙے تے ول جو چھوڑیا۔ کیونکہ کون ونڄیا اتھاں جناب اعلیٰ؟ حضرات محترم، آخری جملے سݨ گھنو میݙے۔ اتھائیں سٹݨ دے اب ہوا دا فرشتہ آ ڳئے، میں ابراہیم آ ڳیاں، فرما تیری ضرورت۔ پاݨی دا فرشتہ آئے، جبریل وی آئے، اڳلے جمعے وضاحت کریساں میں، فرما تیری ضرورت کائے نہیں۔ آپ دعا نہیں منگدا۔ حفیظ جالندھری آکھیا کہ جانتا ہے وہ میرا رب جلیل کہ آگ میں جا رہا ہے اس کا خلیل۔ اوکوں آکھݨ دی لوڑ کائے نہیں، ڄاݨدے۔ نہیں آکھیا، نہیں آکھیا، ڳالھ نہیں کیتی۔ اللہ فرما، میکوں تاں اوں کائے نہیں آکھیا، اوں تاں نہیں ٻولیا، قلنا، اساں آکھیا۔ ہائے، ہائے، ہائے۔ قلنا، اساں ول آکھیا، او تاں نہیں ٻولیا، اساں ٻولیا۔ یا نار کونی بردا و سلاما علی ابراہیم۔ ہد ہد جناب اعلیٰ چوں چوں چنجی بھر دے اتوں پاݨی ودا سٹیندے، وسم ونڄے۔ تے اے جیڑھا گرگٹ اے، جیڑھا قوما کرڑا اے، وزغ اے، اے پھوکے ودا ݙیوے جو بھا ٻل ونڄے۔ میرے نبی سئیں فرمایا، جیڑھا ایں نامراد کوں مارے چا، اوکوں ݙو نفلیں دا ثواب ہے۔ ݙو نفلیں دا ثواب ہے۔ میں تہاݙے کولوں پچھداں، ہد ہد کوں سلیمان علیہ السلام دی صحبت نصیب تھئی، ایکوں علم ہوندے اتھاں پاݨی جھکا ہے یا اچا ہے، مٹھا ہے یا کوڑا ہے، اللہ خدمت دا صلہ اوکوں ݙتا۔ اتے گرگٹ کوں، ایں قومے کرڑے کوں جناب اعلیٰ مریندا پئے، کھلے کھاندا پئے۔ او ابراہیم دا دشمن ہا، او ابراہیم دی وفادار ہئی۔ میں تہاݙے کولوں پچھداں، جیڑھا خدا ابراہیم دے دشمن جانور کوں معاف نہیں کیتا، جیڑھا محمد کوں بھونکے اوکوں معاف کیویں کرے؟ او تاں ایجھا غیرت مند ہے، اوں ابراہیم دے دشمن جانور کوں معاف کائنی کیتا، کھلے مرویندا پئے۔ تے جیڑھے پرندے ابراہیم دی خدمت کیتی، اوکوں شاناں ملدیاں پئن، جیڑھا منبر تے ٻہہ تے نبی دے سہرے پڑھے۔